او کریم دا احسان عظیم ہے کہ اساں الحمدللہ رب دی ذات نال پیار کرنے، او خالق تے مالک ہے، اس دے محبوب نال پیار کرنے کہ او محبوب دی خاطر کائنات بݨائی ہے۔ محبوب دے صحابہ کرام، صدیق اکبر دی ذات ہووے ساکوں پیار ہے، عمر پاک دی ذات ہووے ساکوں پیار ہے، حضرت عثمان غنی دی ذات ہووے ساکوں پیار ہے، حضرت پیر مولا علی شیر خدا مشکل کشا دی ذات ہووے ساکوں پیار ہے، تے جیڑھے جنتی جواناں دے سردار ہن انہاں دی ذات ہووے ساکوں پیار ہے، تے جیکوں انہیں سارے نال پیار ہے ساکوں انہاں نال ہی پیار ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے علامہ صدیق صاحب آہدے پئے ہن نا جو اے آپت شیر و شکر ہن، ایندے اندر اللہ دی قسم ہے کوئی شک کائنی۔ پکی ڳالھ ہے، شک و شبہ دی گنجائش کائنی۔ اساں کوئی دلیل، ہزاراں دلیلاں نال ہک ڳالھ میں کرݨا چاہنا۔ جیڑھے ویلے صدیق اکبر تے حضرت پیر مولا علی دی ملاقات تھیوے ہا، سلام اچ پہل علی کریندے ہن۔ پوری توجہ نال، پورے غور نال سئیں سراج دے نوکر دی بات کوں سݨسو، امید لطف آسی۔ جتھاں کتھائیں ملاقات تھیوے ہا، سیاݨے بݨو، ملاقات او کریندے جیکوں جیندے نال پیار ہووے۔ علی پاک تے صدیق اکبر دی ملاقات تھیوے ہا تے سلام دے اندر پہل السلام علیکم علی آکھن ہا تے وعلیکم السلام صدیق اکبر آکھن ہا۔ مگر ہک ہی وار ایسا اتفاق تھئے، ملاقات تھئی ہے، مگر او تاں ایں انتظار اچ جو میرا بھرا علی پاک اڳے روزانہ سلام اچ پہل کریندے، صدیق تہوں چپ ہے، جیلے ڈھیر وقت بعد تھئے تے پچھے السلام علیکم صدیق آکھے، ݙوجھے نمبر تے وعلیکم السلام علی آکھے۔ ہݨ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ایویں تھوڑا جیہاں پریشان تھئے، پتہ نہیں خیر ہے، کیا معاملہ ہے، کوئی رنجش ہے، کوئی ناراضگی ہے۔ اڳے ہر جا تے ملوں تاں پہل علی پاک کریندن، معاملہ کیا ہے؟ چپ کر ڳئے، علی پاک کوں کجھ نہیں آکھیا۔ جیلے محبوب دی بارگاہ اچ پہنچن، ونڄ کے سارا سرکار کوں حال ݙتے نے۔ فرمایا، پتہ نہیں سوہݨا، پچھو آ انہاں کولوں کیا معاملہ ہے، جݙݨ ہی کتھائیں ملے ہیں سلام اچ پہل علی کریندن، اڄ میکوں ملے ضرور ہن، وعلیکم السلام تاں آکھے نے، السلام علیکم نہیں آکھیا۔ سوہݨا سݙ کے پچھو چا معاملہ کیا ہے۔ تے میرے محبوب اپݨے ویر علی کوں سݙوایا نا، تے انہیں آکھے، سوہݨا جیڑھی رات گزری ہے نا، ایں رات میں ݙٹھے خواب تے جنت دی ودا کریندا ہمی سیر۔ توجہ نا۔ علی پاک پئے آہدن، جنت دی سیر پیا کریندا ہمی تے جنت دے اندر ہک میں محل ݙٹھے، ݙاڈھا سوہݨا ہا، ایݙا سوہݨا ہا جو میرا دل کریندا جو اوکوں ݙیہدا رہ ونڄاں۔ تے میں پچھݨا کیتے ایݙا سوہݨا محل کیں کوں ملسی؟ فرمایا، او حضور دے غلام، او مسلمان کوں ملسی جیڑھا سلام اچ پہل کریسی۔ تے ولا ݙینہہ جو ساݙی ملاقات تھئی ہے، میرا دل آہدا ہا، اے محل میرے بھائی صدیق کوں ملے۔ سوہݨا، میں تہوں چپ کر ڳیا۔ پہل سلام اچ صدیق کیتی، ݙوجھا مرد میں وعلیکم السلام۔ سبحان اللہ۔ جیکوں اتنا پیار ہووے نا، اتنا خیال کرے۔ ایں واسطے جنت دی ٹکٹ علی ونڈیسی۔ تے فرمایا، علی ݙیویں اوکوں جیندے دل اچ صدیق دی محبت۔